Bonjour à tous et à toutes et bienvenue dans la chambre de Professeur S. Donc, électronique de puissance, un autre chapitre, les transistors. وشنو هما les transistors. Donc, chapitre تاني طويل جاي كيما تاع الديود طويل. S'il vous plaît, هاد le résumé كيما راهو تحفظوه وتقراوه وتدخلوه bien في راسكم parce que chaque truc قادر يطيح. Alors, باش نبداو الترانزستور. Il existe deux principaux types de transistors. عندنا زوج type تاع transistor. الأول اللي هو les transistors bipolaires. نعيطولهم bipolaires ولا نعيطولهم adjonction. صح. Ou deuxième, les transistors à effet de champ. TEC, transistor effet de champ, ou la نعيطولهم FET. Donc TEC ou la FET. Alors, transistor bipolaire ou la adjonction, نستعملوه pour basse fréquence. Ou les transistors à effet de champ, نستعملوه pour haute fréquence. الحاجة الأولى لازم تعرفوها في les transistors. Les transistors bipolaires, ce sont des amplificateurs, transistors bipolaires ou amplificateurs pour faibles signaux, utilisés en faible fréquence. N'utilisés pour des fréquences ناقصين حاطين basses faibles. D'accord? C'est pour des faibles signaux. En régime de commutation, ils sont utilisés dans l'électronique de puissance et l'électronique numérique. Nous utilisons l'électronique de puissance et l'électronique numérique. Il est constitué d'un petit monocristal où sont réalisées deux jonctions très voisines, deux régions de même type de conductivité, émetteur et collecteur. Séparés, l'émetteur et le collecteur, ils sont séparés en très minces couches de type opposé. Donc عندنا زوج كاين transistor NPN وكاين transistor PNP. Transistor NPN يجي هكذا donc NPN. ندير rectangle نقسمو على 3 donc 1 2 3 يجيني 3 donc N هنا نكتب P هنا نكتب N. منا عندنا لو بوين هذا سي الاو هنا البي هنا السي. الاو سي الاميتور السي كوليكتور والبي هو الباز. ولا عندنا ترانزستور بي ان بي دونك لا ميم شوز برك نكتب داخل بي ان بي. هنا يكون الاو تاع الاميتور هنا يكون الباز البي وهنا يكون الكوليكتور سي. تيوشفاو لي دو كيفاش جايين لي دو تيب كيفاش جايين قادرين نتاخذكم في ليكزامان. البي والاو والسي البي والاو والسي هذوما sont des électrodes du transistor. البي والاو والسي ils sont واش هما des électrodes du transistor. دوكا نشوفوا لي سيمبول تاعهم. السيمبول تاع ان بي ان والبي ان بي. الوغ الان بي ان هاوليك سيمبول تاعو كيفاش يجي دونك هو هكذا بي ان بي هو هكذا اي السيمبول تاعو يديسينه هكذا كي نديسينه في ان شيما تاع السيركوي دونك راح نديسينه هكذا. البي يجي منا سي يجي هنا الاو يجي هنا داخل راح يجي شوفوا هكذا منا تطلع هكذا ومنا تهبط هكذا. لا راح يجوز منا راح يجوز التيار اي بي من ناحية يجوز تيار اي او ومن ناحية يجوز تيار حيدخل هكذا شوفوا يجي داخل اي سي دونك يجي داخل اي سي يخرج اي او وهنا يدخل اي بي. التوتر دونك هنا عندي توتر في بي سي هنا عندي توتر في بي او. راك تشوفوا توجور يروح هكذا بصح كي ندير زعما باش نجي نكتب لا فلاش وين تخلص مع لا فلاش وين تبدا شغل في بي او في بي سي وهنا في سي او. هادو عفايس باش يقعدوا لكم جوست في راسكم باش تشفاو عليهم. باش تقولوا للبروف وين يبدا هو من يخلص لا
ça c'est pour vous باش كي تشوفوا تقدروا تشفاو عليهم. داكور دونك هذا تاع بي تاع ان بي ام تاع بي ان بي. دونك عندي البي سي او مي واش يتبدلوا التيارات. دونك اذا هنا اي بي كان داخل هنا حيخرج، هنا الاي بي يجي خارج. اذا كان هنا الاي او او حابط هنا الاي او يجي طالع. اذا كان هنا الاي سي يجي حابط هنا الاي بي اي سي باردون يجي طالع. دونك تيار تاع اي او يجي طالع، تيار تاع اي سي يجي طالع ويخرج الاي بي. بيان سور هادو ما يقعدوا لي ميم توتر. دونك هنا توتر في بي سي، توتر في بي او وتوتر في سي او. هذا سيمبول تاع بي ان بي. كي نجي نديسينيه دون ان سيركوي كيقول لي بلي كاين ترانزستور بي ان بي ولا كاين ترانزستور ان بي ان، راح نديسيني اذا ان بي ان ديسيني هكذا، اذا بي ان بي نديسينيه هكذا في السيركوي. الاي او اي او est égal à IB plus IC. D'accord, IE est égal toujours IB plus IC. Polarisation d'un transistor. Alors, le but de la polarisation est de mettre le transistor qui est un cercle, mettre un transistor. Donc, le transistor dans un état apte à fonctionner correctement. واش لازم polariser la jonction base émetteur en direct, éviter les surtensions, éviter la cage de la tension DC en inverse et éviter la surchauffe du transistor. Tout ça pour polariser bien sûr le transistor pardon. Caractéristiques d'un transistor d'un émetteur commun. الشيما تاعو كيفاش حيجي. بيان سور عندنا هنايا اي سي بالميلي امبير، هنايا في سي او بالفولت، هنا الاي بي بالميلي امبير، هنا في بي او بالميلي فولت. الوغ شوفوا كيفاش يجي الديسان تاعو. دونك ماهوش حيقول لكم ديسينيوه بيان. دونك ا بوبري نتوما ديسينيو له، قولوا له ديروا له هنايا خط، هنايا يجي لو اي بي en fonction de VBE. يجي هنا واحد اخر يقابلو اللي هو الاي سي en fonction de VBE، ويجي هنايا ان اوتر اللي حيجوزهم لي دو ويجي طالع حتى الفوق. شوفوا ويتفرع منه دوطخ تيارات. دونك اي بي 1 اي بي 2 اي بي 3 اي بي 4. وين كاين اي بي 4 هنا عندنا ساتوراسيون تاع الالكترونيك دو بيسون. ساتوراسيون هاد لو بوين هذا هو ساتوراسيون، نعيطولو ساتوراسيون او بي. دونك منو نقدروا نقراو الاي سي لهنا ونقدروا نقراو الفي سي او لهنا. وين راح يتقاطع هذا اللي راهو بالديسيني كريون، راح يتقاطع هذا الروج نسميوها بي 1، وين راح يتقاطع مع الفير نسميوه بي 2. دونك من بي 1 نقدر نقرا اي بي 0، نقدر نقرا في بي او 0، و في البي وين حيتقاطع مع الاي سي هذا اي سي ان فونكسيون دو في سي او. دونك وين حيتقاطع معاها نقدروا نقراو في سي او 0 والاي سي 0. هذا مكان هذا واش فيه. دونك هادوما اي بي 1 اي بي 2 اي بي 3 هما سي دي زون لينيير امبليفيكاسيون بور اي بي 4. هذا مكان هذا هو لو كاركتيرستيك ولا الشيما تاع ترانزستور دان ايميتر كومون. لو مونتاج فوندامونتال تاع هذا الترانزستور. دونك راح يجينا بيان سور مولد هنا ار بي، هنا راح يجي لو ترانزستور، هنا البي، هنا السي، هنا الاو. دونك راح يديسينا اكزاكتومون هكذا. فوق منه يكون ار سي و دو لوتر كوتي راح يكون الاو 2. بيان سور هنايا دونك عندنا هنا في سي او، هنا في بي سي، هنا في بي او. راح يدخل اي بي، هنا راح يحبط ال في ار بي. التوتر تاع في ار بي قلت لكم توجور العكس تاع التيار. هنا يطلع ال في سي او. بيان هنا عندنا في سي او، هنا عندنا في ار سي. هاد الكوتي كاين غير الفي سي او، كاين هنا كاين غير في سي او، وهنا كاين ار سي. دونك هنا في سي او والار سي هذا واش يقابل دو سو كوتي. دو كوتي اون فا فوار بيان. هادي نعيطولها ماي 1
وهذه نعيطوا لها ماي 2. كاين droite d'attaque et droite de charge. La droite d'attaque هي la maille 1 هذه هي la droite d'attaque ou l'autre droite de charge. Alors droite d'attaque واش فيها البوان d'intersection تاعها اللي هي كانت ال P1 donc فيها droite d'attaque هذه هي donc واش فيها E1 est égal à V تاع RB plus V تاع VBE donc V تاع RB plus V تاع VBE هذا واش فيه كاين عندنا VBE عندنا ال RB وعندنا ال E1 donc E1 est égal à V تاع VBE plus V تاع RB ou le RB V تاع RB pardon هي la résistance RB fois التيار IB donc RB IB هي VRB. باش نحسبوا ال IB نجبدوا ال IB de côté حيعطينا E1 sur RB moins VBE sur RB. هذه هي l'équation تاع la droite d'attaque تاعنا IB égal à F VBE donc en fonction de VBE. كي تحبوا تروحوا ديسينيو هذيك IB en fonction de VBE هذه هي ديسينا بهذيك l'équation de la droite. نروحوا للدروات دو شارج ماي 2. في الماي 2 تاعنا واش كاين قلنا كاين غير VCE ولا VCE ها شوفوا VCE RC وكاين E. دونك ال E تاعي تاع V تاع RC plus VCE donc V تاع RC اللي هي la résistance RC fois التيار اللي جزء منها دونك التيار IC RC IC plus VCE نجبد ال IC de côté égal à E2 sur RC moins VCE sur RC وهذه هي l'équation de la droite de charge IC est égal à F VCE. Donc IC est égal à F VCE نديسينيوها بهاد la fonction. في الديسان toujours عندنا point de repos تاعنا البوان دو repos تاعنا ولا دو فونكسيونمون تاعنا P0 donc les points هما IB0 IC0 VBE0 et VCE 0. Et voilà le schéma équivalent du transistor bipolaire en régime dynamique. هذا هو le schéma équivalent تاع transistor bipolaire en régime dynamique. اش فاو عليه donc يجي لو ترانزستور هنايا عندي ال B هنا ال E هنا ال C هنايا يدخل I1 يجي يدخل منا I2 سو كوتي بين منا ومنا دونك عندنا V1 منا ومنا عندنا V2 بيان سور هاد الكوتي VCE وهنا VBE هاد لو بوان. Alors le transistor modélisé par 4 paramètres qui dit 4 paramètres donc 4 paramètres. Donc quadripôle linéaire actif, c'est un quadripôle linéaire actif. Il existe 2 paramètres d'entrée et 2 sorties, 2 paramètres d'entrée et 2 paramètres de sortie. 6 modèles mathématiques définis en fonction du choix d'entrée et de sortie désignés comme fonction. Alors transistor bipolaire à jonction, modèle hybride H, variable. Donc on a variable d'entrée liée à VBE et le variable de sortie liée à IC. Donc هاي la fonction d'entrée هذه هي fonction de sortie هذه هي donc t'as l'entrée pardon liée à VBE donc H1 et IB c'est VCE donc liée à H11 fois IB plus H12 fois IB. Où la fonction à la sortie liée à IC donc est égale à H21 fois IB plus H22 fois VCE. Donc qui te faut le schéma de ferment donc هذا هو le schéma تاعنا عندك résistance لهنا H11 عندنا هنايا VCE H12 وهنايا عندنا هاد لو تروك اللي هو H21 fois IB donc H21 fois IB هنا résistance 22 H22
exponentielle moins 1 donc je fais كيفاش نسميوها هذه نسميوها H11 هذه H12 هذه H21 fois IB هذه H22 exponentielle moins 1 هنا le B هنا le E هنا le C هذه هي VBE هذه هي VCE راح يبين ال E و C donc VCE VBE راح يبين ال B و ال E هنا يدخل ال IB هنا يدخل ال IC vous voyez que راهو كيما هذا برك un schéma bien détaillé. alors كي تعاودوا تشوفوا دوكا les fonctions اللي هادوما les deux équations اللي شفتوهم راح تفهموا بيان كيفاش جبناهم الشيما دونك VBE تاعي est égal à H11 fois IB فاتي اللي يدخل فيه plus H12 fois VBE pour le IC هذا الكوتي دونك هنا عندنا تاع المدخل هذه تاع لا سورتي دونك من لا سورتي نقدر نجبد ال IC IC تاعي est égal à H21 fois IB donc H21 fois IB plus H22 fois VCE donc هذه هي U bien sûr est égal à RI ou I qui نجبدو donc هو U sur R donc I تاعي est égal à H22 fois VCE وهذا يعني VCE sur I تاعي donc est égal à VCE sur 21 pardon donc I est égal à 22 fois VCE qui est égal aussi à VCE sur 21 H22 puissance moins 1 qui يهبط ل H22 للتحت يولي puissance moins 1 كي يطلع يولي H22 normal. voilà هذا هو لو شيما تاعنا تاع كي كيفو le transistor bipolaire origine dynamique donc هذا هو plus détaillé وهادو هما لي فونكسيون اللي لازم تحفظوهم لي زيكواسيون لي دو زيكواسيون لازم تحفظوهم كابابل يقول لك جبد لي هذه ولا حسب لي هذا ولا pour H21 كي يكون يساوي لي 0 ولا قريب ل 0 كي يكون يساوي 0 دونك عندنا لو شيما هكذا pour H21 قريب ل 0 دونك H21 تاعي وراها H21 هذا اذا كان يساوي 0 راح تعطينا لو شيما يعطينا هكا H21 H11 pardon résistance H11 بين ال B و ال E parce que هنايا هذا راح يكون يساوي 0 دونك بين ال B و ال E راح يقعد لنا غير H11 et de l'autre côté واش راح يقعد H21 fois IB وهنايا راح يقعد H22 moins 1 donc puissance moins 1 et de ce côté عندنا le point C bien sûr يدخل IB من هنا يدخل IC de ce côté إذا كان H22 puissance moins 1 بزاف كبير et donc c'est-à-dire H22 est égal à 0 est égal à H12 واش كيفاش يولي لي الشيما تاعي راح يولي لي راح يقعد لي دونك البي هنا الاو هنا السي هنا كالعاده بي او سي entre البي و الاو راح يقعد لي غير H11 باسكو H21 est égal à 0 et de ce côté يقعد لي بيتا ماشي H21 est égal à 0 هذه H12 est égal à 0 لا راهي de ce côté donc H12 est égal à 0 قلناها هنا donc de ce côté يقعد لي غير H11 وبين ال E و C راح يقعد بيتا اي بي بيتا وشنو هي اللي هي H21 دونك H21 اي بي دونك هذا هو لو شيما تاعي كي يكون هنايا كي يكون H12 est égal à 0 هنا كي يكون H21 puissance 1 يكون كبير بزاف على 0 et donc les paramètres sont appelés hybrides car elles ont deux natures différentes. On a trois états. Qu'un état 1 zone linéaire, min l'IC icône amplification, état 2 saturation, maintenant transistor icône interrupteur fermé, IC max, et l'état 3 IB est égal à 0, IC est égal à 0, transistor icône interrupteur ouvert. Donc هذه هي état 0 وين يكون ouvert راح يكون عندي هذا et l'état 1 وين يكون fermé donc راح يكون هكذا. كنا في transistor bipolaire دوكا نشوفو transistor à effet de champ. Alors ce sont des transistors unipolaires
fonctionnant avec un type de charge, soit une conduction avec les trous ou la conduction avec les électrons. La source de courant commandée en tension pour TEC ou FET. Ou par rapport au transistor bipolaire, le transistor à effet de champ, où la différence entre simple à fabriquer, sur surface réduite, très forte impédance d'entrée, le bruit ناقص et facteur de mérite تاني ناقص. Leur particularité est d'utiliser un champ électrique. Le transistor à effet de champ, TEC ou la FET, regroupe le TEC à jonction, l'électrologie TEC ou la JFET, et aussi le TEC à grille isolée. Donc on va voir le JTEC ou JFET. هذا هو le schéma تاعو. Donc je fais le schéma تاعو كاين un rectangle هنا كاين داخلو un autre rectangle هنايا بين منا سي بيتي تاش بين هادي وهادي غون تاش نعيطو لها. هنا داخل هذا سي الكانال باردون. هنا كاين ان هنا كاين بي. الوغ هاد لو بوين هذا نعيطولو اس هاد لو بوين نعيطولو جي ومنا دي. وشنو جي وشنو اس وشنو دي. دونك جي اللي هو يرمبلاس البي كيما كنا نشوفو في الترانزستور الاخر. دونك جي يرمبلاس البي الاس يرمبلاس الاو والدي يرمبلاس سي. دونك هذا يرمبلاس البي هاد باردون هذا يرمبلاس الاو هذا يرمبلاس le C وهذا يرمبلاس le B. le G يعطولو gris ou la porte. S هي source و D هو drain. Le courant circule dans le canal rentrant par D et sortant par S. Donc, courant circule dans le canal, il est rentrant par D et sortant par S. Le transistor FET fonctionne avec la jonction gris-canal polarisée en inverse. عندنا tension drain source nulle هاي اللي كيفاش يجي الديسان تاعها و tension drain source non nulle هاولي كيفاش يجي لو شيما تاعو. دونك شفاو على هاد لي دو شيما s'il vous plaît. قادر يقولك كاين لي ديفيرونس بيناتهم. ديسيني لي tension drain source nulle و ديسيني لي drain source non nulle. دونك شفاو عليهم كيفاش. alors كان هنا يكون الكانال fermé donc le H est égal à W ou le canal ouvert qui compte canal ouvert donc H est égal pas à W2. On a aussi TEC à grille isolée. Donc la grille est totalement isolée du canal. C'est un composant unipolaire, faible dimension, faible de consommation ou fabrication تاعو elle est super simple, elle est simple. هيدا كنا كملنا لو ترانزستور نروحو لين اوتر بارتي وين نديرو التيريستور تاعنا ان شاء الله.